السلام الخوت صافا بخير. اليوم ان شاء الله غادي نخدمو لا بارتي دونك الرابعه من البورتفوليو رياكت جي اس ديالنا. في لي بارتي اللي دازو خدمنا لا باج داكوي وخدمنا لا باج بروجي. اليوم ان شاء الله نخدمو لا باج كونتاكت. دونك مشينا دونك غنمشيو لنوتر Visual Code Studio, répertoire composant, allez au contact.js, notre composant contact.js. Donc اول حاجه غادي نخدموا عليها هي غادي نحاولوا غادي نقسموا هاد l'écran وهاد la page sur deux, d'accord. Donc غنبداو on va importer grid cell from React MDL. OK. نكري واحد div ومن بعد grid ديالنا من بعد cell ديالنا. يكون دو سيل الاولاني بروميير بارتي و دوزيام بارتي. اوكي يس دونك عندنا بروميير بارتي دوزيام بارتي. اوكي دونك دابا نخدمو البروميير بارتي. غادي نمشيو h2 سمية من بعد نحطها image او باراغراف. دونك ليماج غادي ناخدنا ليماج اللي خدمنا بها قبل اللي هي هذه في لو فيشي accueil.js. نحيد هذه وغندير coller, d'accord. Et je vais lorem ipsum ناخد هاد par exemple هاد paragraphe et غادي نحطها هنا, d'accord. On va vérifier. Ok, non, je suis le CSS. Donc le mot là, on a le classe name. On aura contact body. On a classe name. نسميو contact grid. غادي نمشيو notre app.css contact body, donc margin photo width 100%, height 100%, background gray. Quoi d'autre? Position fixe. Ok. On joue le point contact grid
نعطيوها حتى هي مارجين فوتو with 30% background white color black okay align text line center okay bon point contact grid عندنا H2 دونك غنمشيو بعدا غنمشيو ل جوجل فونت داكور غادي ناخدو واحد لي دو فونت ناخدو Pantone et Oxygène mono ok et غادي نديرو كوبي لهذا وغنمشيو نوتخو index.html اللي غنلقاوه هنا كونترول في وبهذه المناسبة غادي نبدلو هاد التايتل فوليو اوكي دونك انا تبدل لو تيتر هاي بورتفوليو نمشيو ل app.css font family Pantone sans serif contact grid H2 ouais contact grid H2 باقي ما خداش المهم باش تأكدو غنمشي لهنا وغندير كوبي غندير كولي نقدر نكون غلطت في الكتابة بون وي نسيت الفيرغول دونك on va vérifier c'est bon on va scaler là paragraphe contact grid P غادي نمشيو نهزوه من هنا أكسجين وغنديروه هنا يس اوكي بون دابا سالينا لا بروميير بارتي غنديرو لها واحد شويه ديال styling aussi donc غنديرو padding top par exemple نديرو 1 em ok yes et on va mettre aussi le grid padding top ou plutôt padding au left بون مبانليش الان دونك غادي نمشيو لما هو اهم نخليو هاد دونك سافا il est présentable quand même دونك غنمشيو le deuxième partie شنو فيها
Donc H2, pareil. On va faire contact. Ok. واحد HR. Contact. Ok. Et on va s'il y a de HR bêta. On va changer là. Point contact grid HR. Border top AM. Dotted. Black. Margin auto. Width 50%. Ok. Toucher la taille. Ok. Ok. Bon, غنمشيو نرجعو للرياكت ام ديل باش ناخدو واحد الكومبوزون اللي غنخدمو به اللي سميتو ليست. كنمشيو لليست هنا ناخدو هاد القضية. دونك هادي غنخدمو بها هي هادي. غندير لها كوبيي وغادي نجيو للكونتاكت جيس وغندير لها كولي هنا. كنقادو شوية لو كود. Dancing in a burning room. Bon. Ça tâche vite. Encore Practorado. هذا هنا. Yes. بقات هاد الأخرى. Ok, donc une des erreurs de compilation pour l'import. List item. List item. Content. Yeah, yes. On va vérifier. Donc pour moi, il y a d'autres projets là, je suis toujours. نحيدو icône. Par exemple هنا غادي نديرو numéro de téléphone par exemple 0 112 start ok. وغادي نقلبو على واحد ليكون ديال التليفون غناخدوها من font awesome. لو سيت ديالهم هو هذا fontawesome.com وغنديرو موبايل. Copier et on va le coller ici. Donc, le téléphone d'Yalna.
باش نكبرو لا طاي تاعو غنديرو هنا اف ا باغ اكزومبل 3 6 دونك هو كبر. Et on va styler un peu. نزيدو في لا طاي ديال السايز نديرو font size. Mhm. 2 EM. Non, plutôt pas ici. تكون هنا سينو مغاديش ياخدو بعين الاعتبار. اوكي ديال التليفون شويه كبير هكذا احسن. نديرو كوبي كول هاد الايتم غادي نحطوه هنا اي غنحطوه حتى هنا. Là, par exemple, on dirait notre mail. Exemple @gmail.com. نرجعوا للفونت باش نقلبوا على الايكون. غنديروا ميل. ايميل وجيميل بلوتو ايميل. ناخدو هذا كوبيي بلوتو غيكون هنا. نديرو اف ا 2 اكس باش يكبر. Ok, donc c'est bon pour le mail. Et par exemple, خلينا نديرو Skype. Copier. Par exemple, mon identifiant Skype. نديرو كولي هنا الايكون ديالنا غادي نكبروها كوم سا. يا اوكي دونك غادي نزيدو واحد شويه سي اس اس هنا. دونك نقدرو هنا نحطو هاد لا ليست نحطوها في ان ديف. Plutôt non. Oui. اسمه class name غنسميو contact list. نجيو لهنا point contact list. Et on va contact list I pour les icônes. On va faire padding right.
Ok. بعدين top. Non, plutôt pas ici. نجيو هنا نديرو point contact list. بعدين top. M. Ok. Bon, donc du coup, c'est là de la partie. Donc on voyait donc, les coordonnées ديالنا هما هادو téléphone, Gmail, Skype. هنا تقدروا ديروا واحد الانتروداكسيون صغيره عليكم باش كتبغيو وشنو كديروا في الانفورماتيك ولا في الحياه اون جينيرال. votre photo et votre nom et prénom. بهذا نكونوا سالينا هاد لا بارتي. نقدروا كاع نحيدو بعدا واحد لو غراي اللي هنا كيدور. نمشيو لهنا الباك جراوند غراي نحيدوه. دونك كتولي لاباج تاعنا بحال هكا. دونك دابا لاباج كونتاكت ساليناها. عندنا لاباج بروجي اي لاباج برينسيبال. دونك دابا تبقى لينا في التوتوريال الجاي ان شاء الله تبقى لنا لاباج سي في. ومن بعد ان شاء الله كومون هاد البروجي نحطوه سور انترنت. اون فا لو ديبلويي باش يولي visible ou là en ligne, donc consultable par tout le monde. Ok. Bon, du coup, donc je compte sur vos j'aime et sur vos partages et donc si vous avez des questions, vous pouvez les laisser sur la page Facebook ou là sur la chaîne YouTube. Ok. Et du coup, واحد القضية أخرى شي دابا تنهضر شويه فرونسي كتر مي بون. واحد الكريتيك تاع لو كوتي علاش كنخدم شويه بعض المرات فرونسي اللي تري انتريسونت ماشي في العالم ولكن في المغرب الفرونسي لا انديسبونسابل. علاش؟ حيت المغرب ديبوندون لفرنسا في الاقتصاد. الا ناضوا شركات فرنساويه خرجوا من المغرب ماشي مهم غادي ناكلوها ديال بصح. دونك فهاد الساعه فهاد اللحظه 2019 المغرب كيهضر بالفرنسي. علاش؟ حيت عندنا شراكه اقتصاديه مع فرنسا تناكلو معاهم طرف الخبز. الانسان خصو يفكر بهاد القضيه من بعد. ولكن او ميم طون خصنا نخدمو. الانسان خصو يتعلم لغات اخرى كالانجلي لي انترناسيونال. ولكن هاد الساعه المغرب il est plus comment dire orienté vers la France. وان شاء الله الا كنتي ايتوديون ولا غادي تخدم ولا خدام غتلاحظ اننا خدامين غير مع الشركات الفرنسيه اكثريه. دونك الانسان خصو يكون واقعي شويه و ميم طون الا تعلم لغه اخرى من غير الفرنسي كالانجلي وكالعربيه حتى هي شد فيها مزيان. راه كلشي مزيان. الانسان هو يتعلم. الخايبه هي الانسان ما يتعلم والو حتى في اي حاجه في الدومين ديال حياته. Bon, donc du coup, je vous laisse et Inch'Allah, donc la prochaine partie, la page CV. Ok. Ciao. Ciao.